شرپنداں، دیدگیں پنجگور، میجر مجید۔ حرفے کہ عین، ہمزہ و پیش، زے انت تے، ہمزہ زبر ہوار کنت۔ ابن دو لام، ہمزہ و پیش، ہے انت پنجگور دوار کنت۔ ملا عزت پنجگوری۔ مروچی مئے سرحال پنجگور انت۔ بیا چاریں کہ اے نام چون و چونکائی پنجگور ایر کنگ بوتگ۔ اے نام ءِ پژدر چی انت؟ چوناہا پنجگور ءِ 12 شہر انت۔ بونستان، عیسئی، دزناگ، دشت، ہدابادان، گرمکان، وشبود، سری کہن، سوردو، چتکان، شاہی کہن و زنگی کہن۔ بزاں پنجگور 12 شہر انت و اے درچا یک بلوچی بتلے ہم مشہور انت کہ کسیا جست کنے کہ واجہ تو پنجگور ءَ شتے، تو پلاں مردم دیست؟ آ گوشیت کہ من پنجگور ءِ 12 شہراں ترتاں، بلے من اے مرد نہ دیست۔ او وانگ و زانگ ءِ پڑا پنجگور بلوچستان ءِ کیرلا انت۔ انچوش کہ کیرلا ملیبار ہندوستان ءِ کلیں صوبہاں چہ علم ءِ حسابا، وانگ و زانگ ءِ حسابا دیما انت۔ اے واسطہ من گوشت کہ پنجگور بلوچستان ءِ کیرلا انت۔ بلوچستان سرکار ءِ اولی بلوچ چیف سیکرٹری واجہ فقیر محمد بوتگ کہ آ پنجگور ءِ جہمنند بوتگ۔ ہمے وڑا راجی و قوم پرستی حسابا پنجگور مدام ما اولی سرپا دیستگ۔ پنجگور ءِ زمین پہ کشت و کشارا زرہیز انت۔ پنجگور ءِ ہرماگ باز مشہور انت، چوشکہ موزاتی، کہربا، سبزو، ربی، جوان سہر و پنجگور ءِ نیبگ ہم، اودا پنجگور ءَ نیبگ ہم باز بیت، چوشکہ انگور، انار، امب، زیتون و دگہ بازیں نیبگ بیت۔ چوناہا پنجگور ءَ بلا بلاہیں ہستی، مزن مزنیں بیوروکریٹ، مزنیں نام گوستگ انت، بلے پنجگور مروچی ملا عزت پنجگوری، گل محمد ناطق و شہید لالا منیر ءِ نام ءَ زانگ و پجارگ بیت۔ منی سرحال پنجگور ءِ نام ءِ سرا انت۔ ما چہ کسانی ءَ اشکتگ کہ پنجگور ءَ پنچ بزرگانی یا اصحابانی قبر ہست انت، پمیشکا اے جاگہ ءِ نام پنجگور ایر کنگ بوتگ۔ بلے واجہ شمس الدین شمس کہ جوانیں صحافی و پٹ و پولکارے، پنجگور ءِ جہمنندے، بلے مروچاں امریکہ ءَ باروٹی انت۔ واجہ گوشیت کہ پنچ قبر پنجگور ءَ ہست، بلے اے قبر صحابی یا بزرگانی قبر نہ انت۔ واجہ گوشیت کہ اے قبرانی وڑ و پیم ما ہمے زانگ بیت کہ اے مسلمان ہم نہ انت۔ واجہ وت ہمے قبرانی سرا شتگ و پٹ و پول کتگ۔ گوشیت کہ قبر ہمے وڑا انت کہ چو گوشے و زرتشت ءِ ڈولا زانگ بنت، زرتشت ءِ دور ءِ قبر انت۔ قبرانی سرا زرتشتی زبان نبشتہ انت۔ اے پنچیں قبر یک ادیرہی ءِ توکا انت کہ دو طبق انت۔ برزی طبق ءَ چار قبر انت و جہلی طبق ءَ یک قبرے۔ برزی چاریں طبقاں یک قبرے ءِ دیم گوں قبلہ ءَ نہ انت۔ دگرے ءِ دیم گوں رودرتک ءَ، دگرے ءِ دیم گوں گوریچان ءَ و دگرے ءِ دیم نمبیان ءَ انت۔ و چوناہا مسلمانانی قبرانی وڑ و پیم اے وڑ بیت کہ آیانی سرون گوریچانا بیت و پادون نمبیگانا بیت۔ واجہ شمس گوشیت کہ من چمے قبرانی سنگاں یک سنگے در کت، گڑا ہمے سنگ ءِ سرا نبشتہ بوتگ بلوچاں۔ بگندے کہ ہمے قبر بہ بنت، بلے گوستگیں ڈپٹی کمشنر واجہ اکرام اللہ اکرام گوشیت کہ پنجگور ءِ نام پنچ قبر ءِ نام ءِ سرا نہ انت۔ اے سکیں ردیں پٹ ءُ پولے یا ردیں گپے رواج گپتگ۔ واجہ گوشیت کہ پنجگور ءِ اصلی نام پرستور بوتگ۔ ہمے گال دیمترا ٹگلان ٹگلان دیم پہ پنجگور جوڑ بوتگ۔ و واجہ گوشیت کہ 712 میلادی ءَ ہمدپ گوں 92 ہجری ءَ وہدے کہ محمد بن قاسم چمے راہ ءَ گوستگ و دیم پہ دیبل و ہندوستان ءَ شتگ، پنجگور ءِ نام اے وہدا پرستور بوتگ۔ محمد بن قاسم ءَ کلات ءِ سرا ہرش کتگ، بلے سوبمند نہ بوتگ، پروشے وارتگ و پدا دیم پہ دیبل ءَ شتگ۔ میجر محمد عوض کاشانی گوشیت کہ یک زمانگے پرتگیزانی وہدا اے دمگ تجارتی گزرگاہے بوتگ و سک سیر و آباد بوتگ و چوناہا باز پولکار ہمے گپا جننت کہ واجہ میجر گوشیت کہ اے جاگہ ءِ نام پنچ گنج گور بوتگ، بزاں کہ گنجانی شہر و دیمترا ہمے گال ٹگل اتگ و پنجگور جوڑ بوتگ۔ واجہ گوشیت کہ من وتی یک کماشے جست کتگ کہ رکشان ءِ مطلب چی انت؟ رکشان پنجگور ءِ یک مزنیں کورے۔ گڑا واجہ گوشیت کہ منی کماش ءَ گوشتگ کہ رکشان ءِ مانا اسپ انت۔ اسپانی کاروان چہ ادا گوستگ انت، گڑا آیاں داشتگ و ہمدا وتی اسپ آپ داتگ انت و دم و دوت اش کتگ۔ اے واستا اے کور ءِ نام رکشان ایر کتگ بوتگ و اللہ بزانت، بلے پٹ و پول لوٹیت انت۔ تپاکی آجوئی ءِ مانزمان۔